باب التقوى. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. رياض الصالحين من باب التقوى. باب التقوى، بابا كان صدى ربي خيستي وعند فيت نتدبت ما يجوز. التقوى هي مأخوذ من الاتقاء، waa eeggatuu irraa fuudhama gaa taqwaa jechuun. التقوى هو فعل الخيرات وترك المنكرات، waan khayrii ta'e dalaganii waan munkara ta'e gartee dhiisuudhaatu taqwaa je'amaa jedhan. فعل الخيرات وترك المنكرات، khayraata dalaganii munkara dhiisuutu taqwaa je'amaa jechuudha. وربما يقترن مع البر، بري وجه ولن قنداوا جيزي تك تك، كما قال تعالى: وتعاونوا على البر والتقوى. بري دتي ولا جي ولي غرغارا، بري رتي تلتور ولي غرغارا، صدار بر ولي غرغارا جي. بري في تقوى ولي قنداوا جي، تلتو في تقوى ولي قنداوا ጊዜ سنمو معنى ثاني أدات هو خبا تقوى تيسمو فعل الخيرات وترك المنكرات. وتقوى في سي وجيرانو ها مقوسا البر فعل الخيرات أكثيمي، والتقوى نوري، والتقوى هي ترك المنكرات. تقوى منكر في الرأي سودة تاتي يجودة ها توقع. قال الله تعالى: ربنا لا ناتي. يا أيها الذين آمنوا. يا أيها الذين آمنوا، يا ور ربي تامنوا. اتقوا الله حق تقاته. أبو غرتي اتقوا الله، الله صدادا، حق تقاته، حق صداچو صدادا راجي. وقال تعالى: قال تعالى، ربنا لا ننجي. فاتقوا الله ما استطعتم. فاتقوا الله، رب صدادا، ما استطعتم، أنكدن ديتي تيسنيتي رب صدادا راجي. وهذه الآية أكنا أجي ولا لما. وهذه الآية وهذه الآية آية مبينة للمراد. مبينة نفسه للمراد سفدماته. من الأولى. آية الدرار روضة كان جنلال. يا أيها الذين آمنوا، يا وردت أمن، اتقوا الله، رب صداتا، حق تقاته، حق صداسا. حق صداسا نمن تقولين صداتو تنتو انجرو جيجو. اتقوا الله حق تقاته جيمي، حق صداسا سمالي جنان. فاتقوا الله ما استطعتم ما تراهي خاججو، hamma danda'e rabbi sodaachuudha jechuudha. Kan haqni sodaasaa sun sanumaatu irraa bayaansu malee hin dandeessu jechuudha. Akka sodaasaa eenyu beekaa miti. Haaya. وقال تعالى: وقال تعالى ينان أما ربين ولا ننجي. يا أيها الذين آمنوا. يا ربي تأمني. اتقوا الله. اتقوا الله، ربي غيظا صداد دادا. وقولوا قولا سديدا. وقولوا دبدا قولا سديدا، جيتشا غرته haqa gaxxamu dubbadhaadhaa jecha sadiiti dubbachuun waan dilii nama araaramu isaati. والآية في الأمر بالتقوى. يصلح لكم أعمالكم جيني، دلقات سن سني تلچا، ويغفر لكم ذنوبكم، دلي سني araarama. فائدة يدو رقبة تقوى نيجي هايا. والآية في الأمر بالتقوى. والآية آية في الأمر أججو خيزت بالتقوى، اجعل الوقاية بينك وبين الله، وان ستي ساسي بربي جدو قلچو خيزتي. كثيرة معلومة. كثيرة هدو داجي، معلومة بكم داجي، هدو داسي قرآن خيزتي بكم داجي چودلال ستر رام نملين تي چوساتي. وقد سبق جملة منها أول الباب. وقال تعالى: وقال تعالى، ربنا لا ننجي. ومن يتق الله. ومن يتق الله، نمن ربي صداته. يجعل له مخرجا. يجعل له ربي نصاب قدا مخرجا، فرماتا قدا في جيبه. ويرزق من حيث لا يحتسب. من هي اسم الشرط دا من شرط قوته دا جواب نركتا. تقوى نرقمنان مخرجني أركمي، فرمانني أركمان. صدار ربي وقار كمته فرمانني سچمان سي أركما يچوربو. ويرزقه. ويرزقه دبلة رزقي ليس سورجي. من حيث لا يحتسب. وكان الراني قنيه جيو. ربي صداتشون واميك قبدي. ركوغ إسا فرمات السبا سورة قبدي. من حيث لا يحتسب رزقي بكني نيقني خنو في قبدي. فالله نسيتنا وربي صداتكم. Bakka gartee maan tanaatiin eegganne si sooruu san sirraa dhaabdi jechuudha. Namni tokko hoggaanii fi duratti bakka naan eegganne sooramaa jiru yoo ka'ee wanni san irraa dhaabbatte wama balleessittiif beekuudha qabaa jechuudha bara. Saniifuu gara taqwaa sanii deebi'ee kitaaba taqwaarra namaa gargaaru akka Riyaadu Saalihiinaa kana laalee dubbisee kan birootis dubbisee ifiin sirreessuudha. Kitaabni kanuma qara'uu miti ifiin sirreessuudhaaf qara'an malee. Lubbuu fi sirreessuudhaaf qara'an. Waan sitti dabe diriirfachuudhaaf qara'an. Dhiibachaa keessaa achiin hin baane. آية. وقال تعالى. وقال تعالى ربنا لا ناتيني. إن تتقوا الله. إن تتقوا الله يا رب صدات. يجعل لكم ربي نسنيم قدام. فرقانا. فرقانا فرماتا. ويكفر عنكم. سن راست ترى. سيئاتكم. دليتيسن. ويغفر لكم. سني مرارما. والله ذو الفضل العظيم. رب صاحب طلق الداتيجي. الآية في الباب كثيرة معلومة. آية بابا غيث كثيرة ترى معلومة بكم ترى. وأما الحديث فالأول عن أبي هريرة رضي الله عنه قال. قال نجي. قيل يا رسول الله. يا رقم ربي جل. من أكرم الناس. أبجمان نمائن. قال. نجي. أتقاهم. أتقاهم من رغرتي صداتا ثانيتي. فقالوا نجي. ليس عن هذا نسألك. وأنا رسول وأنا راسن قافن نجي. قال نجي. فيوسف نبي الله ابن نبي الله ابن نبي الله ابن خليل الله. فيوسف يوسف رانا قافتني ابن نبي الله المنبي ربيتي ابن خليل الله المجال الله ربيتي. قالوا نجي. ليس عن هذا نسألك. لك من الراسن قافني. قال نجي. فعن معادن العرب تسألوني. فعن معادن العرب أصلي عرب الرأي قد عرب الرأي تسألوني نقافتني. خيارهم. سنتانا خيارهم فلتما سانيتو. في الجاهلية. تبنا برينتما خاقرتي دمين ما نما بلچين نمني جل ديمي آديس نما قوتو خنما تنتين خنما تجاجل سانيتو. خيارهم في الإسلام. خيارهم في الأمانة في الإسلام إسلام ما غيزتيس. إذا فقهوا. إذا فقهوا إننا نقاتين برتني جيو جلين جلوما. متفق عليه. متفق عليه جيو. وفقهوا. فقهوا يجون. بدم الكاف على المشهور. وهي دم الكاف كرامة ناجي فقهوا متي فقهوا دا. آية دا أفعال طبعياتي. وحكي كسرها. وكي أغرتي وديفمي كسرها كسران ساتي سيجي. اعلموا أقابرة جيجو أحكام الشرعي. أحكام الشرعي أحكام شريعة أقابرة جيجو راجيو. عن أبي سيد الخدري. إذا صار الزاج سجيتي نقص فكين طبيعات آتي جيجو بكسرها معنى فقيه بمعنى فهم. الفقه في اللغة بمعنى الفهم. قالوا فقيه يفقه ففريا يفرق. وأما فقه الشرعي وقال صاحب اللين والروي يقال فيه بدم القاف فقها يفقه يعني جانين فقل لي يفعلوا ملائكه. قال ابن الدريد بكسرها كالأول فقيه ما جسم والمشهور الضم وجاء بالوجهين فقيها فقها ذا فقها فقيها لكن تنيرا من كانت فقه سجية له نمني قرأت فقه نساء طبيعات آتي فقها يفقه. ومن كان يشتغل بالفقه يقال فقيه يفقه. آية. عن أبي سعيد الخدري رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال إن الدنيا حلوة حلوة قدرة جنان أمان تناجي مغريسة. وإن الله مستخلفكم بكيس دابجي فيها الدنيا غيستجي فينظر العلاجي كيف تعملون كيس دليد العلاجي فاتقوا الدنيا واتقوا النساء دنيا في دنيا قد اتقوا النساء نساء قد فإن أول فتنة بني إسرائيل قبل فتنة مقرتي بني إسرائيل كانت في النساء كانت نتاتي من النساء دبرتي راتاتي. رواه مسلم. رواه مسلم وديسي. جيو. عن ابن مسعود رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم آية جيو. كان نتي يقول أكم فتنة بني إسرائيل لا راتا كذا ها إيه بسبب إن جودا آية قصة هاروت في ماروت لأنهما فتنا بسبب امرأة من بني إسرائيل ويتمنى أن يكون بلعام بن باعورات سببا ثلاثين الآخر لأنه إنما لك بمطاوعة زوجتي قالي ودين دونه قالي ودين ربين إن الآخر بلعام بن باعورات كمثل الكلب إن تعمل عليه يلحظ أو تتركه يلحظ جنسا خمسة لذا كسره هارية ديمتو جنسا ياردين تاي يتيني دي موسى كرتي موسى كستي ربنا الرب خيسا درب سواب موسى كرتي وبسببهن سبب الألاتين هلك كثير من الفضلاء تشالا نما هندي على قمين مي نسائن سبباسي هلاكا سگي سدي. اللهم إني أسألك اللهم يا رب إني أسألك أن سنك ردي نبي الهدى كجلون سخرت والتقى صداران سخرت والعفاف والغنى مال الشاهد والتقى دلال الأوامر امتثال الأوامر واجتناب النواهي تقوى يجون أمري جل ديمو وان دور كم ترى فقاتشوسن والعفاف وان لا لمتين الراتي فموجي حرام والغنى غنى دروم لبوتي سغرت آجي ونمر دروم وأما في أيديهم والمسؤول له صلى الله عليه وسلم زيادة ذلك. عن أبي طريف عدي بن حاتم الطائي رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم رسول ربي يقول من حلف على يمين ثم رأى اتقوا الله أتقى الله ترى تقوى عبد لله ربي منها تان فليات التقوى ترى صدى ربي قبض سنة دلقوجي. رواه مسلم. عن أبي أمامة السدي بن عجلان الباهلي رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم رسول الله يخطب في حجة الوداع فقال اتقوا الله إننا متنا ربي صدار وصلوا خمسكم صلاة شنان صلاة داجي وصوموا شهركم باتي تيسر رمضان صومنا داجي وأدوا زكاة أموالكم وقدوا جنان أمان تنجيبو خنا زكاة أموالكم زكاة أرتي أوري خيسني جي وأطيعوا أمراءكم دانجتا خيسن قالي قرالا جي تدخلوا جنة ربكم جنة ربكم جيم داخلين نسبيني تدخلون سنتن جنة ربكم جنة ربي غيزنين سنتن جي. رواه الترمذي. سلام النبي عليه جي. تناهو أبو مامة صدي بن عجلان كوني أبو مامة صدي بن عجلان الباهلين مشهور صحابة داتي مصر تاي جرا شامس لقيتي حمص تاي جرا أمتا سديتمي في ويت وهو آخر من مات من الصحابة بالشام هو وعامة حديثي عند الشاميين ردون حديث سا شام ورشام بريتي آخر من مات من الصحابة أبو الطفيل مقموت بمكة سهل بن عبد الله بالمدينة وأنس بن مالك بالبصرة ومات بالشام أبو قرصافة ابن أبي عوف موافيا بكوفة واليمن اذكر أبيضا وبخراسان بريد القدم. ولم تتم 100 إلا وقد ماتوا ولم يبقى على الأرض أحد. ولم تتم 100 إلا وقد ماتوا ولم يبقى على الأرض أحد. رأى بعينه النبي المصطفى ففضل نزم ذات نال الشرفا وآخر السحب بهم سماتا أبو أمامة وذاك الفاتا. Hayyaadha. Sitta. Hadiisni fitne yaa. Dhume. Arra cuman dhabnaan. Ganama gurugise kota. Eh? Eh, haa dura dhufuu dhiiftan malee silaa dura dhuftanii illee dura qara. Ah, awwa silaa wallaahi meetti dhiisi.